خطاب دیتا ہوں جناب ذاکر اسکر علی بلوچ آپ خطاب خوش آپ مقامات میں ایک دو مقامات ہیں جتھے حاضری دیونی ہے قصیدہ
سرکار علی علیہ السلام دی عظمت دا. بلا تاخیر میں جناب نو قصیدہ سناونا چاہندا کیونکہ تھوڑا وقت ہوئے. ذاکر نو ہاتھ پیر پے ویندے چاچا غلام علی, لیکن میں انشاءاللہ جو ٹائم ہے میں اپنے ٹائم دے اندر پڑھ سا. علی بادشاہ ہے, علی شہنشاہ ہے, علی بادشاہ ہے, علی شہنشاہ ہے. محمد پہ رب کی عطا مرتضٰی ہے, فرد ثانی نے پورا غور کرنا ہے. مقام دے پاک سرور کائنات نے اعلان فرمایا, من بند مولا فہذا علی المولا, جس جس دا میں مولا میرے بعد اس دا. بولو یار علی مولا. ایک بندہ کھڑا ہو کے کہہ دے, یا رسول اللہ جڑا تو سے اعلان فرمایا ادے پسے پردہ کوئی حقیقت بھی ہے, کوئی راز بھی ہے؟ سرکار نے کہ فرمایا راز بہت بڑا ہے, لیکن چند بندے تو علاوہ ایسے ظرف نظر نہیں آ رہے, اگر وہ گل کراؤں نظر فج بات سما جاوے. ایڈے کیا دن نہیں یا رسول اللہ, ایڈے پسے پردہ حقیقت دساؤ, راہ دساؤ, وجہ دساؤ. میں بندہ دیکھنا چاہنا آیا مجلس سے جو میں تو بندہ بول نہیں سکیا, سر جاد لے کے میرے پاس ہے. پاک سرور کہنا دے کے فرمے دن آؤ, بہت بڑی حقیقت کو آگاہ کرنے لگا. جو آدم کو سجدہ کرایا تھا رب نے, یہ لات خم بھی اسی کی طرح ہے. بولو بولو بولو, جنہ بندہ بول سکتے ہیں بسم اللہ کرا. بہت بڑی حقیقت بگا کر لگا, جو آدم کو سجدہ کرایا تھا رب نے, یہ لال خم بھی اسی کی طرح ہے. جو آدم کو سجدہ کرایا تھا رب نے, یہ لال خم بھی اسی کی طرح ہے, یہ لال خم بھی اسی کی طرح ہے. جو مانے گا ہوگا فرشتوں سے افضل, جو مانے گا ہوگا فرشتوں سے افضل, جو من کے دوسرا مندراؤ. میں شام رات تک اگر سرکار دے فضائل پڑھا
میں حق ادا نہیں کر سکتا کیونکہ پاک سرور کائنات کا فرمان ہے یا علی کہہ نہیں سنجاتا تینوں یا اللہ جاندا ہے یا میں محمد جاندا پھر عام بندے دی جرات ہی کیا ہے جو سرکار دے فضائل بیان کرے لیکن جتنا خالق کائنات نے سانو شعور عطا کیتا ہے اپنی سوچ مطابق اپنے علم مطابق سرکار علی علیہ السلام دی عظمت پڑھنا چاہنا اور میں دیکھنا چاہنا دیکھا علی نو مندا کیڑا ہے سوچدا کیڑا ہے گل منن والے نالے سوچدا نہیں آؤ ڈساں میرا مرشد علی کتنی عظمت دا مالک ہے شیر تے پورا غور کرنا ہے جو بس فقط 5 یا 7 منٹ میں اپنے ٹائم دے اندر ہی پڑھنے اس وقت شاہ صاحب حسن میں ممبر چھوڑ دے سا شام ہو گئی ہے شام دی مسافر حسین دے وین پڑھدا کیونکہ شام مقدر ہا علی دی ادھیاں دا دو دار دن جنہ دو دکھاں نوں اساں اج تک ودے رہنے ہاں اور آج تو لے کے ایک قوم قیامت تک رو سی یہ دو دکھ کہڑے نے شیعہ تے اعتراض ہوندے جو شیعہ روندے محرم دا چن چھڑ دے گلیاں دے بازار چ ہائے حسین کر کے روندے میں ادا مسلمان اسا شیعہ قوم نے یہ دو دکھ آ گئے دو دکھ کہڑے جس بی بی دا پھرا کوئی نہ مسلمانوں نوں بھاری چ ماری ہے بھلا ہوئے شام دا ویلے دعا دی قبولیت دے ٹائم جھولی بھلا پوے اگر رون نہ آوے رون دی شکل ضرور بناویں جس بی بی دا بھرا کوئی نہ مسلمانوں گھر چ مارے کاجا غلام علی تے جس بی بی دے 18 بھرا ہیں مسلمانوں بازار چ مارے میں سچے ہو جاوا اس ویلے تیرا ہائے کر چھوڑنا عظیم عبادت تے بس اتنا کو زیادہ بھرا مرا کے پتر کو ہا کے 9 بیوہ برجائیں نال لا کے شیعہ سنیو علی دی مریم مزاج دی اٹھے آ کھڑی ہے جتھے آمن دے لے نا میں سد کیو جا 9 گھنٹے بغیر تخت بہ کے شراب پیندا رہیا تے اس حالت وچ کھڑی رہی ہے نظارا دی انو ہوندے دی مینوں منبر دی قسم ہے انہاں 9 گھنٹے دے وچ ہر بی بی تھک کے کئی دے سجب پیری چا کئی نے کھپا پیر بھی جائے مینوں منبر دی قسم ہے انہاں 9 گھنٹے دے وچ جناب فضا تھک کے نہ سجب پیر جائے نہ کھبا پیر چاہے کیوں نہیں چاہے اس واسطے بی بی آدی ہو سکتا ہے میں پیر چاہاں کہیں حرامی دی نجس نگاہ زینب دے قدم تے نہ جاؤ میں سکتی ہو بس سارے جملے چھوڑ دیتے ہیں قاتل انعام درست دے رہے بہنا چپ کر کے دے دیا رہی ہاں میں تمہیں چھوڑ دیتی ہے بس میں بہن شروع پہ کرے نا جدا شمر بار بار انعام زمین تے سٹے ہیں نا جدید شمر دے پاس لے کے دے بار بار انعام زمین تے سٹے کوئی موقع دے گواہ پیش کر سکتے ہیں اے دے کیا دے میں دو ایسے گواہ پیش کراں جنہاں تو رد نہ کر سکے اے حیران ہو کیا دے کیڑے گواہ اے آدے دو موقع دے گواہ ہیں ہاتھ دے اشارہ کر کے آدے ایک بہن ہے بسم اللہ کرا شاید تو تھک گیا یا میں جملہ سمجھا نہیں سکیا ہاتھ دے اشارہ کر کے آدے ایک بہن ہے دوجی دھی آدے او کیویں ظالم آدے جدا میں حسین بادشاہ دی حضور فج ہاتھ پایا ہی نا آدے 70 قدم دے فاصلے تے بہن قرآن لکھے دی آئی میں سچ کیوں جاواں دی خنجر چ ہاتھ پیندی آئی ہاتھ پا کے آدی آئی ظالم نمار میں اجڑی دا تسا بابا ہے تے حیران ہو کے آدے کیا او بہن تے دی جے جیندی ابدی ہے آدے ہا کے دی کر کے تیرے دربار وچ گھنایا کت کھڑی ہیں ہاتھ دے اشارہ کر کے آدے جڑی دی ہے او میرا دل رسیاں پئی کھڑی جڑی بہن ہے او جڑی ضعیف کھڑی ہے اونی کرن دا او لبڑا کے کھڑی ہے اے ظالما دے میرے دربار وچ کوئی مردیاں دی لوڑ تک آئی نہیں اے ظالماں دے وہی زئی پاٹا زینا میرے سامنے لیا اے ظالماں دے میں دیکھ رہے جڑی ماں دے او لیکن کے پیو تو مسئلے پوچھ دی آئی او
ਸਭ ਕਿਹੜੀ ਏ ਨਿਓਲੀਆਂ ਫੈਲਾ ਬਣਿਆ ਏ ਸ਼ਾਮ ਦਾ ਵੇਲਾ ਏ ਕਬੂਲੀਅਤ ਟਾਈਮ ਏ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਹੀਂ ਰੋ ਸਕਿਆ ਉਹ ਸਰ ਜਾਵੇ ਮੈਨੂੰ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਏ ਅਲੀ ਦੀਦੀ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਅਲੀ ਦੀਦੀ ਜਨਾਬੇ ਫਿਰਦਾ ਦੀ ਕਣ ਦਾ ਓਲਾ ਲੈ ਕੇ ਖੜੀ ਆਈ ਏ ਜ਼ਾਲਿਮਾ ਦੇਵਾਂ ਜ਼ਈ ਫਾਟਾ ਇਹਨੂੰ ਸ਼ਿਮਰ ਬਗੈਰਾ ਟੁਰਾ ਇਹਨੂੰ ਜਨਾਬੇ ਫਿਰਦਾ ਅਸਮਾਨ ਦੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕੀਤਾ ਆਸਮਾਨ ਦੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰ ਗਿਆ ਜੀ ਮੈਂ ਡਾਲਾ ਮੈਨੂੰ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਏਸ਼ੀਆ ਸੁਣਿਆ ਇਹਨੂੰ ਸ਼ਿਮਰ ਬਗੈਰਾ ਦਾਇਦੇ ਗਿਆ ਦੇ ਜ਼ੈਫਾ ਮਰ ਵੈਸੇ ਹਟਵਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਏ ਮਰ ਵੈਸਾ ਖਬਰਦਾਰ ਜ਼ਾਲਿਮ ਨੇ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਬੇਗੈਰਤ ਵਾਪਸ ਹਟੀਏ ਉਸ ਵੇਲੇ ਸਫੀਰੇ ਨੂੰ ਮਾ ਦੇ ਉਹ ਜ਼ਾਲਿਮਾ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸਾ ਉਸ ਵੇਲੇ ਸਫੀਰੇ ਨੂੰ ਮਾ ਦੇ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸਾ ਇਹਦਾ ਨਾਮ ਕਿਆ ਇਹ ਜ਼ਾਲਿਮ ਦੇ ਕਿਆ ਦੇ ਇਹਦਾ ਨਾਮ ਤਾਂ ਹੁਸੈਨ ਆ ਲਬਦੇ ਹੁਸੈਨ ਆ ਇਹ ਸਫੀਰੇ ਨੂੰ ਮਾ ਦੁਆ ਉਹਦੇ ਬੁਲੰਦ ਕੀਤੇ ਨਾ ਆ ਦੁਆ ਉਹਦੇ ਬੁਲੰਦ ਕਰ ਗਿਆ ਦੇ ਮੈਂ ਡਾਲਾ ਸ਼ਾਲਾ ਇਹ ਉਹ ਹੁਸੈਨ ਨਾ ਹੋਵੇ ਸਦਕੇ ਸਦਕੇ ਮੈਂ ਡੀ ਅੱਲਾ ਉਹ ਸ਼ਾਲਾ ਇਹ ਉਹ ਹੁਸੈਨ ਨਾ ਹੋਵੇ ਆਦੇ ਆਖਰੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਇਹਨੂੰ ਕਿਹੜੇ ਉਸ ਵੇਲੇ ਜ਼ਾਲਿਮਾ ਦੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜਦਾ ਮੈਨੂੰ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਏਸ਼ੀਆ ਸੁਣਿਆ ਜਦਾ ਆਖੇ ਇਸ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜਦਾ ਉਸ ਵੇਲੇ ਕਣ ਪਿੱਛੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਅੰਮਾ ਹੁਣ ਹਟਵਾਂ ਅੰਮਾ ਮੇਰੀ ਮਾਂ ਦਾ ਮੁਬਾਲਾ ਪਿਆ ਲੁਕਦਾ ਹੈ ਮੇਰੇ ਬਾਬੇ ਗਦੀਰ ਦਾ ਹੱਥ ਮੈਨੂੰ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਏ ਬੀਬੀ ਆ ਦੀ ਮੇਰੇ ਫਿਰਾ ਦੀਆਂ ਤੇਰਾ ਜ਼ਰਬਾ ਮੇਰੇ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮੇਲਾ ਦਾ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਏ ਪਹਾੜ ਵਾਲਿਓ ਅਲੀ ਦੀਦੀ ਚਾਰ ਕਦਮ ਇਸ ਬਗੈਰਾ ਦੇ ਪਾਸੇ ਡੁਰੀਏ ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦੀ ਖਬਰਦਾਰ ਮੇਰਾ ਬਾਗੀ ਨਾ ਜਦਾ ਅਲੀ ਦੀਦੀ ਪਿਓ ਦੇ ਲਹਿਜੇ ਚ ਬੋਲੀਏ ਸਫੀਰ ਨੇ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਹੈ ਨਾਲ ਵਾਲਾ ਸਫੀਰਾ ਦੇ ਯਾਰ ਰੋਂਦਾ ਹੈ ਮੈਨੂੰ ਵਜ੍ਹਾ ਨਹੀਂ ਦੱਸੈਂਦਾ ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦਿਆ ਉਹਰੇ ਬੀਬੀ ਇਵੇਂ ਪਈ ਟੁਰਦੀ ਹੈ ਜਿਵੇਂ ਮੋਬਾਈਲ ਚ ਲਹਿਰਾ ਤੁਰੀ ਆਈ ਆ ਹਰੋ ਗਿਆ ਦੇ ਬੀਬੀ ਤੂੰ ਸਾਬਿਰ ਕਰ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਮੇਰੀ ਸੈਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਸਫੀਰ ਨੂੰ ਮੈਂ ਤੇਰੀ ਜੰਨਤ ਦੀ ਜ਼ਮੀਨਾ ਜੰਨਤ ਦਾ ਨਾਮ ਹੈ ਸਫੀਰ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਹੈ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰ ਗਿਆ ਤੇ ਤੂੰ ਜੋ ਜੰਨਾ ਦੇ ਦੀਏ ਤੇਰੀ ਮਾਂ ਕੋਈ ਫਾਤਮ ਆਇਓ ਜਾ ਰਹਾ ਹੈ ਯਾ ਤੂੰ ਕਾ ਤੂੰ ਦੀ ਧੀਏ ਅਰੋ ਗਿਆ ਦੇ ਜਿਹੜੀ ਉਹ ਜਿਹੜੀ ਕਿਆ ਉਜੜੇ ਇਹ 23